بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، دلبر مولائی دا تہاکوں سلام پہنچے۔ میں اڄ ویلے ڈیرہ غازی خان دے وچ فرید سرائیکی سنگت رجسٹرڈ پتھر بازار بلاک 48 دے وچ ٻیٹھاں۔ میری خوش بختی ہے، اساݙے سینئر گائک، سریلے گائک، عزت مآب جناب محمد اسلم کلاچی صاحب میرے نال ٻیٹھن۔ میں انہیں کنے گزارش کریساں اپݨا تعارف اور اپݨی موسیقی والی خدمات اور اپݨی سر دے وچ اساکوں کوئی چیز سݨویسن۔ محترم عزت مآب جناب محمد اسلم خان۔ میرا ناں، پورا ناں محمد اسلم کلاچی، 48 بلاک دا میں رہائشی ہاں شروع والا۔ ٹھیک، ماشاءاللہ۔ تے گائیکی دا حوالہ جیڑھا ہے، او میرا بعد اچ ہے۔ پہلا حوالہ میرا نعت خوانی ہے۔ زندہ باد، سبحان اللہ۔ تے میں نعت خوانی شروعات توں تقریباً کوئی پرائمری سکول پڑھدے ہاسے تے نعت خوانی بچپن دا۔ بچپن توں پڑھدے ہاسے۔ ماشاءاللہ۔ نعت خوانی کریندے ہاسے۔ ہائی سکول وچ وی ماشاءاللہ اچھا بھلا نعت خوانی دا سلسلہ رہ ڳئے اور مقابلے وچ وی، جیویں سکول دے مقابلے تھیندن، جی، جی۔ ایں حوالے نال او سارا سلسلہ رہ ڳیا۔ ہݨ تک وی الحمدللہ نعت خوانی دا سلسلہ اے پیا۔ ٹھیک ہے۔ اور رہ ویندے۔ زندہ باد۔ تے باقی اوندے بعد اے کہ شعراء کرام نال بڑا محبت دا رشتہ ہے۔ واہ واہ، واہ واہ۔ سارے شعراء کرام سارے جیڑھے ہن، انتہائی محبت والے، پیار والے، او سارے نال وی ایویں محبت کریندن اور ساݙا رشتہ وی تقریباً ہے۔ زندہ باد۔ ول اوندے بعد جناب عالی تے کلام وی ماشاءاللہ کوشش کریندے ہیں کہ انتخاب کریندے ہیں، بھاویں نعتیہ ہووے تے بھاویں غزلیہ ہووے۔ بہت خوب، بہت۔ انتخاب کر کے اوں کلام کوں پڑھدے ہیں، کوشش کریندے ہیں کہ کمپوزیشن اپݨی ہووے ساݙی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایں حوالے نال جیکر حکم ہووے تے میں پہلے نعت دے چند شعر۔ بالکل، اے سارے واسطے تبرک ہے، ثواب ہے، بہت خوب۔ سارے مہربان دوست تشریف فرما ہن۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہیں خوش رکھے۔ دلبر مولائی صاحب۔ جی، دلبر مولائی۔ دلبر مولائی صاحب۔ اللہ تعالیٰ انہیں کوں وسدا رکھے، سارے ٻہوں محترم دوست ہن۔ اللہ تعالیٰ۔ پراݨا سارا رشتہ ہے انہیں نال۔ اللہ خوش رکھے۔ تے نعت شریف سرائیکی دی سئیں۔ جی، بسم اللہ۔ عزیز شاہد دا کلام۔ عزیز شاہد دا کلام۔ لاہندی ہوئی کرم کرن۔ لاہندی ہوئی، واہ واہ، واہ واہ۔ عرش اعلیٰ دے پار توں۔ واہ واہ۔ واہندی ہوئی زمن زمن رنگیں دی آبشار توں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لاہندی ہوئی کرم کرن عرش اعلیٰ دے پار توں۔ سبحان اللہ۔ شیشے دا عکس ہے جہاں، شیشے دے پار لامکاں۔ شیشے دے پار لامکاں، واہ واہ۔ شیشے دا عکس ہے جہاں، شیشے دے پار لامکاں، شیشے جنہاں دے صاف ہن۔ آہا۔ شیشے جنہاں دے صاف ہن، ݙسدا ہے آر پار توں۔ آر پار۔ واہ، واہ، واہ۔ لاہندی ہوئی کرم کرن۔ سبحان اللہ۔ عرش اعلیٰ دے پار توں۔ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا کوئی ازل تے کیا ابد، لڳیاں تاں ٻہوں پہلے دیاں۔ آہا، واہ واہ۔ کیا کوئی ازل تے کیا ابد، لڳیاں تاں ٻہوں پہلے دیاں۔ مُل نال نہیں ملدی لڳی۔ ہاں۔ مُل نال نہیں ملدی لڳی، کُن دے کہیں بازار توں لہندی ہوئی کرم کرن عرش اعلیٰ دے پار توں۔ آہا، واہ واہ۔ واللیل ول زلفاں تیݙیاں، آہا۔ والفجر ہن سیندھاں تیݙیاں۔ سبحان اللہ، آہا۔ واللیل ول زلفاں تیݙیاں، والفجر ہن سیندھاں تیݙیاں۔ واہ واہ۔ پھٹدی ہوئی